راگے دا عثمان غنی پگی کی پورے الختلو پڑے دوران کے غزا ظالم راگے دے دا سینے مبارکی نوالا قرآن لرکو او دا سینے دا پاس وطا ادری دلو عثمان غنی سے وطا وی پدی سینے کی دیر سی پارے قرآن پروتے دا سینے دا مدینی منوری دا جانا سینے پوری لگی دلی دا وے دیکھتے ہیں کی دگیری مبارکی نچی گھلے داگیر مبارک پلاس کی رالا وے دم رشنکار دا عثمانی غنی سے غاخن مبارکو کو پدغو رزبانی دا عثمانی غنی سے ددی بھی ستر ماشا پدغو رزبانی دا عثمانی غنی رضی اللہ تعالیٰ عنہ بی بی مبارک وے پزندگی کم چالی دلینوا نیلا رضی اللہ تعالیٰ عنہ ناموا دیچی دخپل خاون مبارک دغا خونو کھنگارے ووریدو دخپل کو پوٹین رامنکی راگ عثمان غنی رضی اللہ تعالیٰ رہو دپاس پریوتا زبہ آگا جاگا آگا زبہ آگا خاون شہادت کولو لور لکمہ دا خود مدینی منوری دا جانان دا دولن مبارک خاون لے دا خود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درے میارے پا دی ٹیم کیوئی آگا قاتل ترے پور تکا چی ترے پور تکا ندی بی بی و تلا سنینا چلا کام چی دا منگولے تیو والے سے دا گوتی مبارک الانے دا عثمانی غریس و فاکی پرے و تیو سڑکی بی اور بی اپا مخ مبارک گزار ورکا عثمانی غنی سے چی مخ راوارو نستوی وطا وی وجہنمی ناہو آگا بی بی دا چی مادن دیتا پا جن کس طرح خبرم نو اگری نندی زماد بی بی گو تی پترو والی زماد بی بی رخصار دی پس سپیڑو بانی وحلو دا خود محمد رسول اللہ دی آلت بردہ زبدا سوال کوم چی اللہ دی پا جہنم نبانی سیزا دا ازار وطن کا بادا غینے تر را گزار کا او دا عثمان غنی رضی اللہ تعالیٰ رہو سر مبارک دا تنین جدا کھلو تاریخ میں قتل دستر گنمی وطن اخلالی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گلو نساجی بمقام نے ویدہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ رہو بی بی مبارک گتی ویدہ مدینی منورین شام تا پکا غزن کھلار لی اب پک کبینو کہ دا عثمان غنی سے اپرانی میں وی چھ عثمان غنی رضی اللہ تعالیٰ ہو دے بی بی وہ تے شام تا لارے تو بینو کے رنگ بھی وی شام خلقو چھو تو قتل وی اگی طاقت رو نڈو او دڑی رغم پا غیبا نے پاگے دربار کی بے خوشی راگا چھ دا خود سر ورے کھونین دا یار مبارک دے بی بی کو تیز سیبا آگا پر سر دا خلو خواندانو دمرا قدر کو دمرا بے احترام کو اللہ رب الجلال ابن پر تو سر کے دا خواندان احترام پیدا کی اللہ جل جلالہ دا یو نبی سوال نرد گئی رب العزال جل جلالہ دا عدم علیہ الصلات والسلام پوجود بانی دا خوب غلب روڑا او چکل عدم علیہ الصلات والسلام پیداش بیدارش دا گس پختین حوا رضی اللہ تعالی عنہ پیداش ویوا اللہ جل جلالہ والا جنتی حسن والا کرو جنتی خائص دا جنت حوران دم رخشتا دی دا جنت بی بیان دم رخشتا دی کہ دا جنت دا بی بیانو دا خلی دا لار میں افساس کے سمندر ترا گزار شی اللہ بدا طول شکر اگر دی خواگر اگر دی عدم علیہ الصلاة والسلام لاس مبارک اگدئی ہوا رضی اللہ تعالیٰ ناتن الزیکت کہی دے دوران کی دان لا جل جلال حود جانب پیغام راضی اے دما پیغمبر دا ہوا رضی اللہ تعالیٰ ناصر نکاہ اترا دا ہوا رضی اللہ تعالیٰ عنہ سر بدا جن پنکا کی تیروی دا انسانیت دا زیادہ ولو اللہ رضی جلال جل جلالہ ارادہ لرلا
دناری نہ ضروریات بغیر دا زنانا ننو پورا کی او دا زنانا ضروریات بغیر دناری ننو پورا کی آقا و مولا دا مدنی منوری جانان فرمائی سوچے دا مور پلار مختبن ایک نظر گوری اللہ دا قبل شوی حج ثواب ورکی پلار سرے حل جوری گی چگوادو کی مور سرے مور حل جوری گی چکم زنان نکاو کی پواد باندی ناری نسڑی تم مقام و مرتب ملاوی گی پنکا بانی تو سری تم مقام و اہمیت ملاوی گی خدیجت الکبرا رضی اللہ تعالی عنہ داد مدنی منوری دا جانان بی بی دا قوم اولاد نکا نوران نعامت اور سروا لیکن تی دا مدنی منوری دا جانان پنکا کرالالا نو دا سروری کونین دا نکاح پا برکت و تا دا مومنانو دا مور خطاب ملو شلو آقا و مولا فرمی الجنت تحت اقدام الامات جنت دا میں دو دا قدمونو دلان دینے پا دے نکاح بانی اللہ جل جلالو دا والدین مستحق دا خدمت گردئی دیل اللہ دمرا مرتب ورکی چی بیاد دی مورو بیاد دی خجو دی خاون خدمت اللہ خپل عبادت گردئی آقا و مولا دا مدنی منور جانان یوم منبر مبارک لراوی آقا و مولا پہاگ منبر مبارک بانی پورت کی گی پڑھن بھئی پوڑی چی قدم کے خودلو وی فرمائل آمین پدوے ما پوڑی مبارک آقا و مولا قدم مبارک کی خودلو سرور کونے نو فرمائل آمین پدرے ما پوڑی بانی چی سرور کونے قدم مبارک کی دیوی فرمائل آمین دسرور کونے نا صحابہ کرام چاپی رشول اید اللہ محبوب داس و جدا چی تاسو پر بیر بیر پوڑی بانی آمین ویل وید ما گلنو مال جبریل علیہ السلام و السلام تشریف رونلو ما تے عرضک اید اللہ محبوبہ ساہر امتی دی دا اللہ در حمد نلوی ویچی دا دمو پلار زاری شو دے دمو پلار پا خدمت پزان پا خودے ہو نبخی دمو پلار پا خدمت بانی زان دا خودے با بخنی قابل نکی دا امتی دی ستا دا خودے در حمد نلوی وی سرور کونے نو فرمائل نو فرمائل آمین گلن ردین معلوم داشو چیر انسان مرتب دا نکان رست نورم پور تکی دا زنان مقام نورم پور تکی گی دا ناری نمقام نورم پور تکی گی دا قوم مولا تاجدار حرم محمد الرسول اللہ دا شریعت دا مسللہ کلچ تاسو بی بیانی کوئی کلچ تاسو ودن کوئی دا مدنی منوری جانان فرمائی تاسو نکا گانی دیر او کئی تاسو اولاد دیر روڑائی اور از دا قیامت بز رخ پلومت پڑھنے والی بانی فخر کو ماں آقا و مولا دا نکاح امر کئی سرور کونین پا باپ کے اللہ رضو جلال فرمائی لقد کان لکم فی رسول اللہ قصوت حسنہ پا تحقیق سرستاسو دا پارا پا زندگی دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے بہترین سبق و نمون پرترا مسلمان کا وعد کئی مسلمان کا نکاح کئی داس وعد دیو کی لکد مدنی منوری جانان چکرے کدیل ارچال پا نکاح بانے ورکی داس نکاح باندی دیل ارورکی لکا سنگا چی سروری کونے اخفل لن مبارک وعد کری دا سروری کونے امتاجدار حرم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چجید دا خبر منتکی چکل تاسو بی بیانی کوئی
کلا چه تاسو بی بیان کوئی ده بی بی کولو سلور وجیوی یو سڑے چیزان لواد کئی داغی سلور وجیوی یا سڑے پا دی وجہ باندی واد کئی چی دا زنان دی رخشت دا دخشت والی پا وجہ کوما یا پا دی وجہ کوما چی دی رمال دارا دا یا پا دی وجہ باندی کوما چی دا دی خاندانو نصب لوی دے یا پا دی وجہ باندی کوما چی دا زنان دندار دی رارا آقا و مولا تاجدار حرم فرمائی تاسو دندار بی بل توجہ ورکی سبحان اللہ دندار بی بیو کئی اللہ دی زمانگو استاسو بی بیان دندار کی اس داراتوں وئے کچر زمان استا زندگی دا مدینی منوری دا جانان دا زندگی نخلافی دا خدیب خوخوی جواب را کئی کہ زمانگو استاسو عمل دا مدینی منوری دا جانان دا عمل نخلافی دا خدیب خوخوی اللہ رب جلال خود مدینی منوری دا جانان پا زندگی باند قسم مخوڑ لے رے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی اللہ رب جلال جل جلالہ چی سمر انبیاء کرام پیدا کری دیو نبی پا زندگی اللہ رب جلال قسم ندے خوڑ لے یو زندگی دا مدینی منوری دا جانان زندگی وچی دا قوم اولا پا زندگی باند اللہ قسم خوڑ لے رے کتاب رہا والا قرآن رہا والا احادیث دا مدینی منور دا جانان رہا والا دا سنوری کونین تاجدار حرم دربار تبیو انسان راتو کل کل بے قیدو جیحان لسبزی روڑلا کل کل بے قیدو جیحان لترکاری روڑلا تاجدار حرم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بداغے پا بدل کیا غلط خار میوی ورکولی آقا و مولا و تغیرد دیری منی نو فرمائل تدما دا پارا پٹے و دستا دا پارا بازار ما یو رضی سروری کونین در بار تا حاضر نشلو آقا و مولا دے اتفاق پا وجبان دی پا بازار دا مدینی منوری راللو چی گوری و ماغ صحابی رے کم سبزی وے چی دا مدینی منوری جانان لرونلا او آسور تکی نن میں دیر قدر مند سودا روڑلی دا دا سبزی بمان ارکل دا مدینی منوری جانان لرونلا ونن زمان بچی نهر دید داگی دا وجن منن خرسول لرونلا ومخ مبارکی دا اخکو لڑی را روانی دی سنوار کونے انتاج دار حرم تی دشان پت پت تشریف رو لو تو دا دی انسان پس ترگو باندی لاز دشان کے خود لو او دا دیری منی نوتوی او آئیز سوکی ما دا صحابی ویچی ما کم تیم دا مدینی منوری دا جانان لاسو نفلاسو لگی دلی ماوی دا جنت ری خمی پا مخرا پریوت لو اس پیگ میں میرا کی ماوی دا جنتن خوشبو یہیم اس پیگ مولا را للے سرگی میں چرانا کی ماوی دا سرور مسمان ورمی پا مخبانی او لگی دلو زپوش مچ دا خوزاد بابرکات دا مدینی منوری دا جانان دے وی ماس چلک ما دا خپل شاو آغستا او دا مدینی منوری دا جانان پزاد مبارک پوری مگما سروری کونی نانا لاسون چاپی رکنی آقا و مولا تاجدار حرم سو فرمائل وی اے صحابی سبحان اللہ اے صحابی تا تخفل مقام معلوم دے وی قربان کو سوک میں دکھ جرو پالو کم والی گران ما سروار کونین و تو فرمائل تاثر ایمان دے تاثر زمان من را کد اسمک اسمان ندرا لسو پا بدل کرا کی زبری پدی ووار اسمان نو پدی اسمک ورنکما دے انسان قیمت اللہ تا معلوم دے دے انسان قیمت اللہ تا معلوم دے